نهار جديد. اليوم غادي نديكم في واحد الجولة زوينة. رانا رايحين المحمدية انا وصحاباتي. Voilà، بغيت نحوس بكم شي شوية parce que راني تعطلت عليكم. الهام صاحبتي، voilà، ديك النهار قلت لي بلي t'avais une mauvaise mine. J'espère que راني مليحة هاد الايامات parce que كي عارفه la dernière fois j'étais pas bien، واليوم انا اللي درت شويه، واخا ما تنبغيش الماكياج ولكن درت شويه. À tout à l'heure. Voilà البنات، راني وصلت لكازا Voyageurs. C'est ça كازا Voyageurs؟ Oui. كازا Port، non، كازا Port. Casa Port. كازا Port، وصلنا لكازا Port. Vraiment elle est magnifique، كيفاش دايرة هي، ما شاء الله ما شاء الله. C'est grand, c'est grand, c'est grand. هذه يلاه داروها، ما كاع ديك le port كاع من فارغ في les immeubles, les sociétés اللي داروا، vraiment magnifique. Ouais. Voilà البنات، لقيت الميزان، بغيت نوزن روحي. انا كنت ندير 120 كيلو على بالكم. Alors دوك نشوف هاد البيت ويلي ما قبلتش درهم، وقيلا خاسره. مرحبا بكم في الثالثة. شحال شكرا ومع السلامة. Alors راني 84 كيلو و600، 600 ديال الساكه، الساكه فيه غير نص كيلو. انا هاد الشيء ماشي le poids ديالي، انا كنت ندير 120 كيلو، السكر اللي هردني. Alors dans ce cas-là راني ناكل، انا j'ai un très bon appétit. تاكوني هنا، شوفوا la gare تهبل، هاد la gare جديده. غير خليتهم هذوك، راني نعسها، راني هنا. شو la gare هنا لتحت كلها، هنا le sous-sol, escalier mécanique. Il y a les magasins en bas, كاين Célio, McDonald's. Vraiment une grande gare. Elle est magnifique, elle est magnifique. Il y a deux entrées, quatre entrées. من هاد الجهة، من هاد الجوايه. هايلة هايلة هايلة. Voilà حباباتي، رانا طلعنا في ال train، مازال ما démarra ش. من الصباح هو بش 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 وحنا قاعدين واقفين. ما نعاودلكش، انا رجليا ضرتني. لا اله الا الله محمد رسول الله، ما موالفاش السفر. Voilà، انا طلعنا un beau train، كاين premier étage, deuxième étage، ملاح. Voilà البنات، رانا قربنا المحمديه، المحطة الجاية المحمديه. بغيت نصور لكم البحر، مش عليا، ما الله غالب. لا اله الا الله محمد رسول الله، هرب. Voilà. انا لحقنا المحمديه. Voilà، ها شوفوا les taxis verts، هذيك la gare ديال المحمديه، magnifique. Très belle journée. انا حوست بكم اليوم. هاو le collègue ديالنا جاي يدينا. الله يبارك، طويلة طويلة. شد، زيدي زيدي زيدي. ايه شفتي. آه. معليش معليش، خليها تشوف، خليها تشوف. بنات، voilà، كملت الخرجه ديال نهار اليوم، حوست، نحيت على خاطري. ما نعاودش لكم، الله الله، جوزت واحد la journée، واحد l'après-midi عند des amis، راحوا معايا صحاباتي، mes collègues، جوزنا واحد l'après-midi هايلة هايلة هايله. والله انا نحيت على خاطري، شحال وانا قاعدة في الدار. Voilà، هذا هو ال vlog، وصل la fin تاعو. في ال retour ديالي ما بغيتش نصور لكم parce que هبطونا في المحمدية واحد السويقه تماتيك، شريت واحد حوايج لاختي اللي مات ليها راجلها، وبغيت نشري بيجاما ليما لاخاطش كاين شي واحد غادي يهبط للجزائر. قلت شريت لهم شي حوايج، بغيت نشاركهم معاكم. Voilà، بقاو ليا غير العطريه ديال رمضان، هكا نشريها ليهم، وشوية د البرقوق وشوية شي حوايج. وما بغيتش نكثر parce que السيد اللي راهو هابط للجزائر قال لي ما تعطينيش paquet كبير، هو تاني داين مواليه، وشحال من واحد غادي يديروا ال bagage. الله يجازيه بخير خويا عبد الهادي، merci beaucoup beaucoup. واختي العزيزة تاني نشكرها بالبزاف. Voilà، نوري لكم، بقاو معايا نوري لكم واش شريت ليهم. هامليك اللي شريت ليهم هاد البيجاما ديال يما، شريتها la bleu marine، شابه تاع في ال velours تاعها، c'est de l'importation، ال velours تاعها يهبل، même la coupe شابه. واختي مسكينه اللي توفى لها الراجل ديالها، شريت لها هاد الجلابه. بالبرشمان، غزاله غزاله évasée. وخديت ليها هاد le foulard en soie على حساب البرشمان. وبنتها خديت ليها واحد le chapeau، وخديت لها un châle، خديت لها تاني un sabot، دوك نوريه لكم. Pardon، هاوليك ال sabot ديالها، خديت لها هاد le sabot على حساب الجلابه. وبابا خديت له هاد البلغه ايدو كان يقولوا لها هنايا. مازال ناخذ له غير شي حاجة ديال soit قندوره ولا شي حاجة سخونه. Enfin ما غاديش نتقل عليه، j'espère ما يغيضوش الحال parce que راني شريت شوية بزاف، والسيد عنده ما على بالكم voyage باش تروحي 30 كيلو ما dépassيش، واقيلا غادي يخلص لي كيلو غير على قبلنا حنايا. يلا واش نقول لكم les amis، نسلم عليكم بالبزاف. وش نقول لكم، vlog الى vlog واحد اخر، ونحبكم ونسلم على les amis تاوعي القدام، ومرحبا بجداد اللي يدخلوا عندي ودعموا هاد la chaîne ديالي. الله يعطيكم ما تمناو. على بالي la chaîne تاعي صافي عامين وانايا حلاها، ما عنديش بزاف المشاهده، je n'ai pas su gérer، ما عرفتش كيفاش ندير، mais quand même je ne perds pas espoir، ما نفقدش الامل، انني معاكم دائما، و chaque fois نفيلمي une vidéo راني نحطها، ما والله ما نفقد الامل، تطلع ولا ما تطلعش ما نفقدش الامل ابدا، واني دائما معاكم. بالعكس راني نحيد على خاطري معاكم، راني نوري لكم حياتي، راني نشارك معاكم شحال من حاجة. يلا تهلاو في روحكم، الى فيديو قادم، نحبكم نموت عليكم بزاف بزاف.